قهرمان نوبتی برنامه میراث ورزشگری چست و چالاک، زیرک، هوشیار، قوی اراده به همتا از نمود ورزش تکواندو و کیک باکسینگ دلیر تورایف است. ما گروه ایجادی خواستیم اطراف دستاورد و موفقیت و مظفریت و کامیابی های این دلیر میدان و میراث برانش برایتان قصه کنیم. دلیر تورایف 12 آگوست سال 1983 در ناحیه سینای شهر دوشنبه به دنیا آمده است. رشته ورزشی کاراته را خیلی بر وقت انتخاب کرد و برای نازکی‌های آن را از بر نمودن با استادان پرکار و صاحب ذوقش مراجعت نمود. انیق‌ترش عائله آنها بیشتر می‌خواستند که او به نامش سزاوار باشد. برایم خیلی پسند بود و سال 1994 من با لاریسا پتروونا با نمودی ورزشی تایکواندو مشغول شدم. بعداً شهرت من در این سمت رشد نمود. در مسابقه های منطقوی و جمهوریوی اشتراک می‌کردم و سال 1994 تا 1997 من مدال نداشتم. بعداً صاحب جای دوم یکم گردیدم و صاحب مدال برنجی نیز شدم. سال 1997 من چمپیون جمهوری در نمودی ورزشی تایکواندو گردیدم. همین طریق از مسابقه های ناحیوی شروع کرد و به شهری و جمهوریوی را خط گرفت و در پیش خود مقصد گذاشت که همه مانعه ها را عبور میکند و به مقصد خود میرسد، یعنی چمپیون جهان میگردد. در میدانداری او به همتا بود. به هر یک ضربه حریفش جواب میگرداند تا آوازش به گوش میلیون ها نفر رسد. دلیر رسالتش را به جا آورد. باوری مردم تاجیک را صاحب گشت و پرچم ما را بارها در مقیاس جهان پرافشان نمود. هر باری که به زینه اول تکلیفش میکردند و جای یکم را سزاوار میدانستند، گریه گلوگیرش میکرد و صدای سرود ملی در مغز و استخوانش احساس دیگر را جا مینمود. خیال میکرد که پرواز کند و به تاجیکستان برسد و شادی مردمش را از نزدیک ببیند. Ты чувствуешь чувство гордости, потому что ты знаешь, когда ты уезжаешь на чемпионат мира. وقتی میدونی به چمپیونات جهان میروی یک حس افتخار تو را فرا میگیرد، زیرا میدونی که نه تنها والدین، شاگردان، استادان، بلکه تمام اهالی جمهوری مخلصی میکند. وقتی که در بین 85 دولت پرچم تاجیکستان را میبرداری و با مدال طلا به وطن برمیگردی، یک احساس خوبی تو را فرا میگیرد، زیرا میدونی که باز یک قدم به پیش گذاشتی و شان و شرف وطن را نیز بلند برداشتی. Ты смог еще раз на одну ступеньку выше стать и честь республики защитил достойно. دلیر تورایف از سال 2000 قدم به میدان بزرگ ورزش گذاشت، یعنی در چمپیونات های جهان اشتراک کرد که از این میدان علاقه او نامور گشت. از چمپیونات اروپا سبقت را شروع کرد و تا ایتالیا و هندوستان، مغولستان و روسیه، یونان و کره، ازبکستان و قزاقستان رفته رسید و در تالارهایی که هزارها ورزشگران بزرگ گشته و جهان شمول گشتند، او نیز با شجاعت و مردانگی خود نام برآورد و چند کاراته چمپیون جهان گشت. این مسابقه 2011 سال بود در شهر پخینیان. ما در اون مسابقه چمپیونات جهان بود. 18 نفر بودیم. 6 دختر و 12 پسر بودن که برآمد میکردیم. هر یک از در کاتگوری خودش برآمد میکرد. ما دختران از نمود تیل برآمد میکردیم، کمانی، لیچنی تیلی، کمان سپارینگ، کمان تیلی، سل دفنس، لیچنی سپارینگ. در اون مسابقه دلیر از نمود سپارینگ برآمد کرد در کاتگوری 85 کیلوگرم. جای اول رو اشغال نمود. Когда выигрывал сам чемпионаты мира. هنگامی که من جای اول را در چمپیونات جهان اشغال کردم، احساس افتخار آدم را فرا میگرفته است. اما وقتی که همسرت برآمد میکند، خیلی مشکل است تصور کردنش. در آن لحظه هایی که همسری من برآمد میکرد، در آن وقت میخواستم که تالار را ترک کنم. خیلی لحظه احساسی بود. هنگامی که خودت برآمد میکنی، میدونی که چطور حرکت نمایی، اما هنگامی که همسرت برآمد میکند، میخواهی که پولت در دست گیری و حرکت آن نفری که با همسرت به میدان مسابقه میبراید نظارت نمایی. وقتی که او علاقه چمپیون میشود و هم از او دست میگیرن، این از آنه که خودت غالب میبری بالاتر است. Ощущение даже больше, нежели когда ты сам становишься. بعد از اون خودم من برآمد کردم از نمود تیلی. من خیلی در هیجان بودم که دستی من رو بالا برداشتن. در هر یک مسابقه‌ای که من برآمد کردگی هستم از دولت کره
Кореяи Шимолӣ фақат дар якум ҷо мебошанд дар ҳар як мусобиқо ва ё хеле қин даст буридан. Но лекин дар ин чемпионате ки ман баромад кардам, манам хеле кӯшиш карда будам. Дастам шикастагӣ буд. Нигоҳ накарда ба ҳамин дасти шикастагӣ дастамро бин карда меомадам ба зал тамрин мекардам. Кӯшиш мекардем шабу рӯз. Вақте ки дасти манро боло бардоштам, ман боварӣ намекардам ки дасти ман боло шудааст, ки ман аз давлати Кореяи Шимолӣ ман тавонистам ва дар мусобиқаи ҷаҳонӣ ки дар давлати онҳо баргузор гаштааст, чемпиони ҷаҳон шавам. Вақте ки одамо ба ман табрик мекарданд, хурсанд шуданд, дод мезаданд, ман ҳатто ҳамин чизҳоро аҳамият надодаму ва нашунидам, ки аз ҳаяҷонда будам. ва вақте ки мураббии ман омада гуфт, ки ту тавонистӣ, ту чемпиони ҷаҳон шудӣ, ман ба худ омадаму як хурсанд шудам, ки ман ҳамчун духтари тоҷик дар чемпионати ҷаҳон ки баргузор гашт ҷои аввалро ишғол намудам ва парчами Тоҷикистонро дифоъ кардам ва мардуми тоҷике ки ба ман боварӣ карданд, ба боваришон сазовор шудам. далер тураев дар баробари иштирок кардан дар мусобиқаву чемпионатҳо боз тавонист ки шогирдони зиёдеро тарбия кунад то идомадиҳандаи мероси ӯ бошанд. 7 сол мешавад далер тураев ба ман ҳамаи нозукиҳои ин варзишро омӯзонданд ва ман озодона гуфта метавонам, ки ҳамаи шогирдони устодам, ҳамаи онҳо ба қуллаҳои баланд расиданд ва бисёриашон қаҳрамони ҷаҳон ҳастанд. У меня есть на сегодняшний день, я подготовил. то ҳол ман 13 чемпиони ҷаҳонро тарбия намудам ва аз миёни онҳо 3 духтарон мебошанд. зиёда аз 25 нафарашон чемпиони Осиё мебошанд. Якум мусобиқаи ман соли 2013 буд. Ман хеле хурд будам ва ин якум мусобиқаи ман буд ва ҳаяҷони ман бениҳоят калон буд. Агар хато накунам, ман 6 сола будам ва сазовори ҷои сеюм гаштам. берун аз кишвар ман якум бор соли 2015 баромадам. Ин давлати Беларусия буд, шаҳри Минск. Ва ин мусобиқа ҷоми ҷаҳон буд. Вақте ки ман якум бор сафар кардам, сазовори ҷои сеюм гаштам. Ман хеле ҳамроҳ афтода шудам ва мақсад мондам, ки ман бояд ҷоми ҷаҳонро гирам, ман бояд чемпион шавам, ман бояд қаҳрамон шавам. ва соли 2016 вақте ки далер тураев ба ман кор карданд, ҳамаи нозукиҳоро фаҳмонданд, баъдан ман тавонистам, ки сазовори ҷои якум кардам. ҳама мусобиқае ки барои ман хеле қиматбаҳост, ин мусобиқаи ҷаҳон аст. Соли 2019 буд дар давлати Булғористон, шаҳри Пловдив. Ман хеле ҳам мақсад доштам, ки сазовори ҷои якум гаштам ва лекин афсӯс сазовори ҷои дуюм гаштам. Лекин ба ҳар ҳол ман хурсанд будам, ман шод будам, ки як бачаи тоҷик тавонист, ки дар хали мусобиқаи хеле ҳам калон сазовори ҷои дуюм гашт. далер тураев бо ман ҳам хеле бисёр кор мекарданд ва ҳар як нозукӣ ин варзишро ба ман нишон медодану ҳар як ҳамин чизро ба ман ёд медоданд, ки ман хушрӯ ёд гирифтам, ба ватани донистам, ба дигар шаҳрҳо ки рафтам, инро истифода бурдам. вақте варзишгар ба холини он ҷо мебарояд, вақте ту ба худ боварӣ надорӣ, ту мумкин ки ҳам шикаст хӯрӣ. барои ҳар хел мешавад. барои ҳамин ҳама вақт дар кор, ки як илҳом дар дарунат бошад, ки ба зарбаҳои ҳарифат ҳам ҷавоб гардона тавонад. сабрина 13 ноябри соли 1993 дар оилаи варзишгар ба дунё омадааст. падараш нисбати варзиш завқу шавқи беандоза дошт ва ҳамеша саъй мекард, ки духтаронаш дар ин самт беҳамто бошанд. ҳамин тавр ҳам шуд. аввалин шуда сабринаро ба толор бурд ва аз мураббии шоистаи Тоҷикистон Фурқат Урунов хоҳиш кард, ки ба духтараш нозукиҳои варзиши теквандоро омӯзонад. сабрина ҳарчанд дар ин самт рушд мекард, вале боз аз падар сабақ мегирифту сабқат мекард. падари ман ки ҳар саҳар мехезанд тамрин мекарданд, мо ба ӯ нигоҳ карда завқ доштем ва модарам ҳам хандида қатишон такрор мекарданд. дар оилаи мо ҳама вай мешуданд. ба тамрин ҷамъ мешудем саҳариё, тайёрӣ медидем, барои худам вай мекардем, мусобиқаҳо мегузарондем дар хона.
پیش از همه به فکر من این پدر و مادر من هستند. بعد از اون فرقت او رو نفستند. برای این دخترک نورز در مسابقه ها اشتراک کردن به نهایت دشوار بود، چون که ترس و هیجان و اضطراب هر لحظه او را وادار میکرد که با حریفانش با ترس سبقت کند. از بس که به خود باوری داشت همان رقیبانش را شکست میداد و پیروز میگشت. کار را از مسابقه های داخلی شروع کرد و همین طور به چمپیونات های جهان راه خط گرفت. وقتی که به یکچین تاجیکستان مغالطیدیم، در اونجا دختری وای در کار بود. خردسالی که 12 ساله در کاتگوری 45 کیلوگرم در این وزن و این سن و سال. بعد از اون ما به چمپیونات آسیا که تیاری دیدیم، در اونجا منم وای کرده بودم، اشتراک میکردم و تیاری دیده بودم در اون چمپیونات. اولین مسابقه که توانست راه صبرینه را به چمپیونات های جهان باز کند این سال 2008 مسابقه آسیایی بود که با مدال طلا و نقره به وطن برگشت. همین طریق در چمپیونات جهان که در شهر تاشکند جمهوری ازبکستان برگزار گردید، از آنجا نیز به دستاورد برنگشت و شرف ملت تاجیک را در عرصه جهانی معرفی نمود. پیش از برآمد کردنم من خیلی ترس داشتم که میتوانم که برآمد کرده و جای اول رو اشغال نمیم. بعد از اون که من جای اول رو اشغال نمودم، من یک فخر به من بود که من تاجیک دختر هستم و در دیگر کشورها و در دیگر دولت‌ها آمده پرچم تاجیکستان رو بالا می‌بردارم. مردم تاجیک رو خرسند میکنم که ما دخترها در چمپیونات‌های جهانی آسیوی جای اول رو اشغال نمیم. صبرینه زینه به زینه سال به سال رشد میکرد و جایزه‌هایش زیاد میگشت. همین طریق با ورزشگر تاجیک دالر تورایف اویله بنیاد کرد و فعالیت ورزشیش را بهتر و خوبتر نمود. Я вижу, как она на сегодняшний день من در عین زمان میبینم که همسرم چگونه با کودکان خردسال تمرین میکند. در گروه او کودکان 4 5 6 ساله هستند. او مناسبت خوب دارد با کودکان و کودکان نیز او را دوست می‌دارند که خیلی خوشایند و احساسی عالی است. очень приятно и как бы другое ощущение это уже. صبرینه تورایف هر آنچه که خودش میدونست به دیگر ورزشگران می‌آموزاند تا میدان ورزش به‌پهنا باشد و نمودهای ورزش انتخاب کرده اش به تدریج رشد کند. حتی این بانوی زیبا و خوش سلیقه و زیبای دوستدار و جسور به دیگر گل دختران ایدئال گشته است. اون کس برای من نه تنها ایدئال، اون کس برای من باز انگیزه هست که من با اون کس نگاه میکنم، میخواهم که همه وقت رنگ اون کس با خلاهای بلند خیزم که تا چنین با اون کس مانند شوم. بیشتر من از صبرینه تورایف آموختم که همه وقت من نگاه میکردم، بسیار وقت میدیدم صبرینه تورایف مشق میکردم و وقتی در مسابقه جهان تیاری میدیدن من بسیار نگاه میکردم. اصولهای خیلی بسیار به من آموختن و چه نزدیکی هایی که بود در این ورزش و من استادم بسیار چیز رو یاد دادم و با مسابقه های خیلی بسیار هم اشتراک کردم. دستاورد من سال 2019 بود که چمپیونات گشوده شده بود، در شهر بخارا بود. من در اونجا جای یکم گرفتم، با کماند خود جای یکم قطعی آیم. این برای من بسیار هم خرسندی بود. صبرینه تورایف با خواهرانش به تالار ورزشی رفته و به تمرین شروع کرده است، ولی از میان آنها تنها او توانست جهانزیب باشد و لیوای ما را در عرصه جهانی پرافشان کند. ما هم فعال بودیم در نمود تکواندو و هر یک خواهر من چمپیونای آسیا هستند. بعد از اون که من چمپیون جهان شدم، من شوهر کرده بودم. بعد از اون که من پرتفتم، بعد از من خواهرای منم پرتفته بودن تکواندو رو مشق نمی‌کردن. بعد از امریکا که من برگشتم آمدم، باز همه ما جمع شدیم در زال. زحمت و مهنت این ورزشگر دختر تاجیک برابس نرفته است. در هر قدم نامش ورد زبان هاست و شهرتش میان مردم تاجیک بر علن نمایان. سال 2015 هم صبرینه تورایف عنوان بهترین ورزشگر دختر را صاحب گشته است. صبرینه و دالر در رقابت‌های جهانی پیروز گشته‌اند و در زندگیشان نیز خوشبخت و خوشروز و موفق‌اند. هر دو در تالار ورزشی و شاگردانشان مشق می‌دهند و در خانه به تربیت امیرجان و عمران
машғуланд. писаронаш низ аллакай либоси варзишӣ ба бар кардаанд ва аз кори падару модари худ таҷриба мегиранд. ҳамаи вақтҳои ман вақти шавҳарам дар толор мегузарад. ба дарсӣ ва омода кардани ҷавонон ва ё мебинанам хел ва завқашон хеле зиёд шудааст. бештар аз Амир дида Имрана завқаш бисёртар аст. Амир бошад ҳам оз мактаб меравад, баъд аз мактаб дарсҳои вай мактабиша мекунаду баъд аз он ба машқ меравад. Мешад вақтое ки ман мегӯям ба Амир ки машқа биё имрӯз наравем, ҳатто гирья мекунад ки ман бояд машқ равам, ман машқро намемонам. Я изначально говорил, что я никогда... ман дар аввал гуфта будам ки ҳеҷ гоҳ фарзандонамро маҷбур намекунам ки ба таеквондо машғул шаванд. Агар худи онҳо инро хоҳанд, ман зид намебароям ва онҳоро дастгирӣ менамоям. вақте кӯдак дар муҳите ки дар он ҷо волидайн дар як самт фаъолият мекунанд, албатта онҳо дар ин самт рушд менамоянд. дар айни ҳол ду писар дорам, яке Амир 8 сола ва Имрон 4 сола. онҳо ҳам таеквондо машқ мекунанд. Они тоже тренируются в таеквондо. Далер Тураев бо ҳамроҳии ҳамсараш Сабрина Тураева тамоми ҳастияшонро ба варзиш бахшида дар ин роҳ мумтоз гаштаанд. ҳарду ҳам ба мероси гирифтаашон арҷ гузоштаанд ва тавонистанд ки дар набарди рақибонашон шикастнопазир бошанду ҳамеша дастболову нусратёру ҷаҳонзеб.